नाशर प्रोग्राम। इस बच्चा का है अब्दुल्ला मेमून। ये नईम भाई का बच्चा है। इसका कुरान करीम मुकम्मल होने वाला है। ये आखिर से वक्त सुनाएगा अकाबिर के सामने। माशाअल्लाह खुशी की बात ये है कि इस घर में ये तीसरा बच्चा हाफिज हो रहा है अल्हम्दुलिल्लाह। 2 बच्चे सलीम भाई का हाफिज हो गए, ये तीसरा बच्चा है, ये नईम भाई का बच्चा है। माशाअल्लाह अल्लाह ताला कबूल फरमाए और मज़ीद तरक्की अता फरमाए। 21 मार्च 2022 को इसका कुरान करीम की शुरू हुआ था और स्कूल की पढ़ाई के साथ साथ आज अल्हम्दुलिल्लाह 3 साल में इसका पाठ मुकम्मल कर लिया है। आज ये आखिर से वक्त सुनाएगा। अल्लाह ताला आगे की मंजूरी आसान फरमाए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما
أولئك هم المفلحون. صدق الله العظيم. اللهم آنس وحشتنا في قبورنا. اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين ولا تجعل علينا حجة يا أرحم الراحمين. آمين. माशाअल्लाह तबारक अल्लाह, अल्लाह ताला कबूल फरमाए।